أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما. لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة بمعروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما. ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونسله جهنم وساءت مصيرا. ماشاء اللہ، آپ کے سامنے سورۃ النساء کی آیت نمبر 113 سے لے کر 115 تک تلاوت کی ہے۔ سورۃ النساء کی آیت نمبر 113 سے لے کر 115 تک تلاوت کی ہے۔ وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكَ وَرَحْمَتُهُ لَهَمَّتْ طَائِفَةٌ مِّنْهُمْ أَن يُضِلُّوكَ۔ ولولا لام الف لا ہے، اکثر لوگ پڑھتے ہیں ولولا فضل اللہ، ولولا کر کے الف مدہ نہیں پڑھتے، ولولا نہیں ہوتا، ولولا فضل اللہ علیک۔ آگے ضاد ہے، ضاد کا مخرج اکثر ہی بتاتا رہتا ہوں کہ لوگ سامنے دانتوں میں زبان لگا کر ضاد کو ادا کرتے ہیں، سامنے اس کا مخرج نہیں ہے، 5 داڑھے ہیں، آگے لام موٹا ہے، لفظ اللہ کا لام سے پہلے حرف پر پیش ہو یا زبر ہو تو لفظ اللہ کا لام خوب ہی موٹا ہی پڑا جاتا ہے۔ وَلَوْلَا فَضْلُ اللَّهِ عَلَيْكَ وَرَحْمَتُهُ لَهَمَّتْ، اکثر لوگ پڑھتے ہیں ورامتہ، وا زبر وارا ل زبر را ورا میم زبر ما ورامتہ، ہا کو کھا جاتے ہیں، نہیں پڑھتے۔ علیک ورحمتہ لہمت طائفۃ منہم، باریک تا کا موٹے تا میں ادغام ہو رہا ہے تو دونوں ایک ہی تا مشدد ہی پڑے جائیں گے۔ لہمت طائفۃ
طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا